تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 585. در این برنامه حبیب‌الله بدیعی، مجید نجاحی و رضا صیرفی قطعاتی را در مایهٔ شوشتری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 585 تکنوازان.